افضل کوہلوئی بازار منتواراں کہ ادا اتک کہ مئے مرچی نیزول اتک مئے انٹرویو گرگا۔ اے علاقہ توکا ایش انت کہ باز مردم لوگ کش و گوراں ہستیں، مردم چدا کائیں رونت، ادا ذکر و نماز بی، مردم رون وتی پلیت باں۔ اودا اسکولنٹ گونڈو روگاں وانگا، وتی گد مداں تا حساب کناں رون وانگا، پدا کائیں چلہ بیں کور آپیں۔ اے برزا مئے ناکوزکانی لوگ ایں صبر کور توکا۔ ایشی ما لوگاں نے سیادیں لوگاں ما شت نہ کن۔ 6 ماہ اے واٹر سپلائی آپیں کوریں توکا والے آپ یلا۔ درستیں علاقہ توکا یلا۔ ایشی اندازہ 6 ماہ برزیں جال نبی۔ 6 ماہ برزیں کہ جال نبی، آپ مسئلہ سک خراب کوریں۔ ملاقات کتا، ما دفتر داتا، ما کو ہوں اخبار دیگا، دگہ نیٹ دیگا، ما داتا ساری آپ دگہ سنگتا مردم فیس بک کا داتا۔ مسئلہ سک مئے دیما شتا۔ آپ ہمیں واٹر سپلائی چالو بیتی کہ کش و گوراں رو۔ اے والانی آپ وجہ مارا لوگے والے روگاں 300 کلدار مارا ماہے بل گرگا یاں۔ اے بعد زر مئے کجا روگاں، بعد زر روگاں مئے والانی وال شر بے بمے۔ انچو نہیں؟ اے بعد مئے وال شر بے بم۔ لوگے کہ 300 کلدار نہ دے، آٹیں وال من مئے لوگا آپ کاپس نہ دا۔ وال منی ذمہ داری بعد ماہے 300 کلدار مارا گی مئے لوگانی والا بھی بنانی، وال من جست کشی بے مسئلہ نے، مسئلہ دفتر ہے، دفتر مارا، دفتر والا گوشے بھی، او ٹریکٹر ہے، ٹریکٹر میرا نیست، ٹریکٹر نے بس سرکار والے منت وارا، بزانے وزیرانی منت وارا، مارا ٹریکٹر بدے، مئے کورا راہ پہ کم، مئے راہ بدے۔ سر باز کرے، اندازہ چون یہ منتر، اندازہ جتا 80 چی برز کے جل نہیں۔ ادا ڈیوٹی ہیں، انو سہ مردم ڈیوٹی ہیں۔ سہ مردم ڈیوٹی، باقی مردم درا گار کس نے۔ انو والیں تو قبر ہمیں والیں تو آپ چکر والا پچ کنے، ہمیں آپ دوبارہ والیں تو روگا مردم ورگا مردم بیمار بگائے۔ الانی آپ کہتے ہیں گٹر بوا کا۔ سک گٹر بوا کا، کاس نہیں، کچ کاس نہیں، اس تاج نہیں۔ اولی ایش کہ شمئے باز باز مہربانی کہ شما اتکگے مارا چا تاثرات گتا اور چا عواما بھی گتا، شمئے باز باز مہربانی۔ دومی ایش کہ آؤ کولوائی بازار ء مئے واٹر سپلائی ہستیں، اودا مئے دو واٹر سپلائی ہیں۔ اور کولوائی بازار کہ ہستیں سک مزن چنہا۔ اور ایشی لیکیج واقعی ہستاں، اے گپا ما مناں، بلے ما شتا چارتا ایشی اودا درچک سک باز ہیں۔ تو مرچی ما ہوں شتگاں میونسپل کارپوریشن ء کرا، یہ افسر اودا نہ بوتا، مانو ڈاکٹر حیات شتگاں۔ تو آہاں مارا وعدہ داتا کہ منڈے ء کسے ما درچکاں گڈاں۔ او ہرچی کہ درچکاں علاوہ لیکیج بوتگاں ما گتگاں۔ اور دومی کہ استے انشاءاللہ اگا ایک درچکاں کہ میونسپل کارپوریشن بگڈنتے اور مارا پائپ لائن لیکاں گرا انشاءاللہ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔